جواڻي جوان کي جيئن گلابي جا گل، لال موهيڙا منهن تي ڦيريون کائن ڦل، وهي وڪامي ها مل ته مرد وٺن ها مان سان. ٻيهر جواڻي جوان کي جيئن گلابي جا گوشا، ڏاڍي حشمت جان ۾ جيئن باري هٿ وجهن باشا، پوء وڻ اهي ئي واسيا جٿي جواڻي گهمي جوء ۾. هاء جي جوڀن جاڙ ڪتوئي، ڇورا گرڪي ڇور ڳيوهين، ڪالي ڪڍ ڪلوب ڪتوني، اڇي وال وڪوڙ ڳيوهين. ڦيري ڪر چا گهمري ڪتوئي، ماس لڱاندي روڙ ڳيوهين، تاب سچون تيز بنائي، ڏاٺان ڏند اکوڙ ڳيوهين، آکي حمل سئين اسان کي اسان تون توڙ نڀيسين، پر اسان کي يار ياراني به ٽوڙ ڳيوهين. سائين اڳئين دؤر تي چار مايان کوهه تي کڙل هئن. ڇوڪري هڪڙي ڏينهن اڃاري ٿئي، اهي آئي پاڻي پيئڻ جي لاء اڃ لڳو. انهان ٺان مائي کي آکيو، ادي اسان کي پاڻي پياريندؤ؟ چي ادا اسين پاڻي انهي کي پيارندا آهيون جيڪي سهڻا به هوندا، سريلا به هوندا، عقل وارا به هوندا. چي ادي سونهن جيڪا اسان کي الله ڏني آ، عقل اسان کي گهڻو ئي آهي، سر ته ملڪ ۾ گهڻئي ڪاهجي پيا آهن، توهان اڙي ڪهڙي سر جا طالبو آهيو؟ چي ادا اسان انهي سر جا طالب آهيون، ڇوڪري پنجين پنجين جڳهه گهر کان اچي ٿي به گهڙا کنيو پئي اچي، چي ادا ڏس اها ڇوڪر ڇا هڻندي اچي، ڇا کڻندي اچي، ڇا کائيندي اچي، مٿي تي ڇا ٿس، نالو ڇا ٿس؟ چي ادي هائو، هڻندي ٻانهه اچي، کڻندي ساهه اچي، کائيندي غم اچي، مٿي تي موت ٿس، نالو ٿس ڇٽي جي مئي ته ڇٽي. چي ادا هلي اچي ٻئي ڄڻا پاڻي پيئون. هنن پاڻي پيتو، مائي هن کان پڇا پيو ڪري، چيائين، ادا تنهنجو نالو ڇا آهي؟ چي ادي نڪ ۾ ٿو پوين. چي ادا ذات جو ڪير آهين؟ چي ادي ڳچي ۾ ٿو پوين. چي ادا ويٺو ڪٿي آهين؟ چي ادي هڪ اکي ملڪ تي. چي ڀاء جو نالو ڇا اٿئي؟ ماڻهو چون پر آئون نه مڃيان. چيائين ڳالهه صحيح آهي. هاڻي ڳالهه ٻڌ اسين انهي نڪ ۾ لانگ پائيندا آهيون. متان تنهنجو نالو لانگ به آهي. چيائين برابر لانگ آهي. ڳچي ۾ اسين چندن هار پائيندا آهيون متان ذات جو مڱڻ هار آهين. چيائين برابر مڱڻ هار آهيان. هڪ اکو ملڪ اسين چوندا آهيون لاڙڪاڻي کي لاڙڪاڻو متان لاڙڪاڻي جو ويٺل آهين. چيائين برابر لاڙڪاڻي جو ويٺل آهيان. ڀاء جو نالو تون چئين ته ماڻهو چون آئون نه مڃان متان بچايو نه اٿس تون چئين بچي جنم تي بچايو نه اٿس چئي برابر بچايو نه اٿس. هاڻي سائين هن چنهن جو نعرو وري هن کي پڇا ڪرڻو پيو نه. چي ادي هاڻي توهان چنهن جو نالو ڇا آهي؟ چي ادا اسان جو نالو اٿئي ته وڻ وڍي کان پوء. وڻ وڍي کان پوء. چي ادي هائو وڻ وڍينداسين پوء وڻ ڦٽندو آ. پوء ماڻهو چوندا آهن ته وڻ جي اول ڦٽي آ. اسان چوندا آهيون نه وڻ جي مور ڦٽي آ مطلب ان وٽان موران به آهي. مور ڦٽي پوء لڙ ڪندي آ، لڙ ڪري پوء گل جهلندي آ، ڪنهن وٽان گلان به آهي، چئين برابر گلان آهي. گل جهلي پوء لال جهلندي آ، ڪنهن وٽان لالان به آهي، چئين برابر لالان آهي. لال پچي تيار ٿيندا آهن. هڪ ٻئي جيڏا سنگتي پٽي وڃي کائيندا آهيون. هو چوندو تون کاء، هو چوندو تون کاء، مطلب نالو خاتون به آهي، چئين برابر نالو خاتون آهي.